ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده شريك له وأشهد أن محمدا عبده ورسوله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن تعدوا نعمة الله إن الإنسان لظلوم كفار صدق الله مولانا العظيم پچیس رمضان المبارک 1440 ہجری بمطابق 31 مئی سن 2019 عیسوی رمضان المبارک کا چوتھا اور آخری جمعہ الوداع ہے. اج دے خطبہ جمعہ دا عنوان انعامات الہی نال معنون ہے کہ اللہ دے ساڈے تے کی انعام نے. انعامات الہیہ نو اگر میں شمار کرنا چاہاں تو عمر نوح چاہیے, اللہ عمر خضر چاہیے, حیات مستعار تو ختم ہو سکتی ہے مگر انعامات الہیہ دا شمار مکمل نہیں ہو سکتا. میں داخلی انعامات دا تذکرہ کرا یا خارجی انعامات دا تذکرہ کرا, ظاہری انعامات کا تذکرہ کرا یا باطنی احسانات کا تذکرہ کرا, عقائد اور اعمال کے اعتبار نال اللہ دے احسان کا تذکرہ کرا یا اہل ایمان دی خوش نصیبی اور سعادت دے عنوان کا تذکرہ کرا. اللہ تعالیٰ دا سب تو بڑا احسان یہ ہے کہ اس نے سانو انسان بنایا. اگر وہ چاہتا کوئی درندہ بنا دیندا
ਚਰਿੰਦਾ ਪਰਿੰਦਾ ਬਣਾ ਦਿੰਦਾ, ਬਾਰ ਬਰਦਾਰੀ ਵਾਲਾ ਗਧਾ ਘੋੜਾ ਖੱਚਰ ਬਣਾ ਦਿੰਦਾ। ਅਗਰ ਉਹ ਚਾਹੁੰਦਾ ਕੁੱਤਾ ਭੇੜੀਆ ਸੂਰ ਬਣਾ ਦਿੰਦਾ। ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਇਹਸਾਨ ਹੈ ਕਿ ਜਿਸ ਨੇ ਸਾਨੂੰ ਇਨਸਾਨ ਬਣਾਇਆ। ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਹਮਦਨ ਕਸੀਰਨ ਤਈਬਨ ਮੁਬਾਰਕਨ ਫੀ। ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਦਾ ਇਹ ਇਹਸਾਨ ਹੈ ਕਿ ਇਨਸਾਨ ਬਣਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਨੂੰ ਸਾਹਿਬੇ ਈਮਾਨ ਬਣਾਇਆ। ਅੱਲਾ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਨੇਮਤ ਹੈ ਈਮਾਨ। ਅਗਰ ਉਹ ਚਾਹੁੰਦਾ ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਘਰ ਪੈਦਾ ਕਰ ਦਿੰਦਾ, ਸਿੱਖਾਂ ਦੇ ਘਰ ਪੈਦਾ ਕਰ ਦਿੰਦਾ, ਸਾਡਾ ਕੀ ਜ਼ੋਰ ਸੀ। ਉਹ ਯਹੂਦੀਆਂ ਈਸਾਈਆਂ ਦੇ ਘਰ ਪੈਦਾ ਕਰ ਦਿੰਦਾ। ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਇਹਸਾਨ ਹੈ ਕਿ ਸਾਨੂੰ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਘਰ ਪੈਦਾ ਕਰਕੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਮਾਮ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਮੌਲਾ ਹਮੇਸ਼ਾ ਗੁਜ਼ਾਰਾ, ਤੇਰਾ ਨਾਮ ਹਰਦਮ ਪੁਕਾਰਾ ਪੁਕਾਰਾ, ਤੂੰ ਸਾਡੇ ਤੇ ਇਨਾਮ ਕੀਤੇ ਹਜ਼ਾਰਾ, ਮੈਂ ਕੀ ਦੱਸਾਂ ਗਿਣ ਗਿਣ ਕੇ ਹੈ ਬੇਸ਼ੁਮਾਰਾ। ਤੂੰ ਨਬੀਆਂ ਨੂੰ ਕਲ ਕੇ ਹਿਦਾਇਤ ਸਿਖਾਈ ਤੇ ਤਬਲੀਗ ਲੇਕਾਂ ਦੇ ਰਾਹੋਂ ਪੁਜਾਈ। ਨਬੀ ਜੇ ਨਾ ਹੁੰਦੇ ਖੁਦਾ ਦੇ ਪਿਆਰੇ, ਸਹਾਬੀ ਨਾ ਹੁੰਦੇ ਚਮਕਦੇ ਸਿਤਾਰੇ, ਵਲੀ ਜੇ ਕਰ ਨੇਕ ਹੁੰਦੇ ਨਸਾਰੇ, ਇਮਾਮ ਜੇ ਕਰ ਹੁੰਦੇ ਨਾ ਰੱਬ ਦੇ ਦੁਲਾਰੇ, ਅਸਾਂ ਜੰਜੂ ਪਾ ਕੇ ਮੜੀ ਪੂਜਣੀ ਸੀ ਤੇ ਪੱਥਰਾਂ ਦੀ ਮੂਰਤ ਖੜੀ ਪੂਜਣੀ ਸੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਬੇਸ਼ੁਮਾਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਸਨਾਤ ਨੇ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਤਵੱਜੋ ਦਿਲਾਂਗਾ ਹਰ ਇਨਸਾਨ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦਾਵ ਤੇ ਫਿਕਰ ਦੇ ਰਿਹਾ ਹੈ। فلينظر الانسان مما خلق۔ اللہ کہندا ہے جیڑا بھی بندے دا پتر ہے، جیڑا بھی اپنے آپ نو انسان کہلاندا ہے، اونوں ایک گل دے اُتے ضرور غور کرنا چاہیدا ہے کہ وہ پیدا کدے وچوں کیتا گیا ہے، ایہدا مٹیریل کیا ہے، ਇਹਦੀ ਤਖਲੀਕ ਕਿਸ ਚੀਜ਼ ਤੋਂ ਹੋਈ ਏ। ਖੁਲਕਾ ਮਿਨ ਮਾਇਨ ਦਾਫਿਕ, ਜੇ ਉਛਲਨੇ ਵਾਲੇ ਪਾਣੀ ਸੇ ਪੈਦਾ ਕੀਆ ਗਿਆ। ਯਖਰੁਜੁ ਮਿਨ ਬੈਨਿ ਸੁਲਬਿ ਵਤਰਾਇਬ, جس کا تعلق ماں کے سینے اور باپ کی پشت سے ہے۔ اللہ دعوت فکر دے رہا ہے۔ آؤ ذرا سورہ المؤمنون 18واں پارا۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ تِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا۔ ਇਹ ਤਖਲੀਕ ਦੇ ਮਰਾਹਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਏ।
مٹی وچوں پیدا کیتا گیا، پانی دے قطرے تو تخلیق فرمایا اللہ تعالی نے، کوئی شخص بھی بڑے تو بڑا کاریگر، پینٹر، مصور میرے پانی دے اتنے کوئی نقشہ بنا کے دکھائے، دیوار تے بنا لے گا، پتھر اور لکڑی تے بنا لے گا، شیشے تے بنا لے گا، مگر پانی دے اتنے کوئی نقشہ تیار نہیں کر سکتا۔ اگر ایسا کوئی مصور، باری اور کاریگر اور خالق ہے تو صرف عرش والا خدا ہے۔ اللہ اکبر، جس نے پانی دے اتنے مورت بنائی اور پھر خندیری کوٹھڑی دے اندر نقش و نگار تیار کیتے، خد و خال تیار کیتے، اور پھر رانائی اور زیبائی دے اندر کمال کر کے دکھایا کہ دنیا دے آیا ہے بڑا خوبصورت بچہ ہے، اللہ کہندا ہے اے تے میں تہاڈی تخلیق دے مرحلے بیان فرمائے نے، پتہ جی میں کون ہاں؟ فتبارک اللہ احسن الخالقین، میں برکت والا تے سب تو بہتر بنان والا، یعنی اس احسن تخلیق دا خالق کون ہے؟ اس اشرف المخلوقات نو بنانے والا، اور قربان جائیے اُدھے تخلیقی شاہکار تو کہ جسم دے مختلف اعضاء نے بظاہر تو گوشت پوست دا مرکب انسان ہے، مگر اللہ تعالی نے جسم دے ایک حصے نو بولنا سکھا دیتا، زبان حرکت کر دیئے، حرف بندے نے، حرفاں تو لفظ بنتے نے، لفظاں تو جملے اور فکرے، اور فکرات تو پیراجات، پیراجات تو لمبیاں لمبیاں تقریراں اور تحریراں مارز وجود چاہیاں، اندر دی ترجمانی کرنے والی یعنی ترجمان اور سفیر ہے محافظ ضمیر دی کون؟ زبان۔ بظاہر ایک گوشت کا ٹکڑا ہے، لیکن اللہ تعالیٰ نے اس دے اندر خاصیت رکھ دیتی ہے، دل کو پیت لے کے، دل کو راز لے کے اس دی ترجمانی کر دیئے کہ اس انسان دا دل کی چاند ہے، اس دے اندر دے خیالات کی نے، اس دا پروگرام کیا ہے، اللہ تو سوا کوئی نہیں جاندا، اے زبان دل دی ترجمان ہے۔ اچھا کسی چیز دا ذائقہ چکھنا ہوئے تسی گوڑے تو کم نہیں لے سکتے، الگ تے رگڑو وہ نہیں دسے گی، انہوں پیٹ تے رگڑو پاوے کسی بڑے بڑے ولی دا پیٹ ہوئے پیٹ بھی نہیں دسے گا۔ اللہ نے مختلف آزادی مختلف ڈیوٹی لگائی، اے زبان دا حصہ بغیر بولن دے خاموشی نال رپورٹ دے دے گا کہ چیز کڑوی ہے، مٹھی ہے، نمکین ہے، ذائقے دار ہے، ٹیسٹی ہے، یا بد ذائقہ ہے، یہ خاموشی نال رپورٹ دے دی تو اور پتہ لگ جاتا ہے کہ نہیں۔ اچھا جاہل تو جاہل بندہ ہے، وہ بھی چک کے دس دے گا، پڑھیا ہے نہیں، زبان انہوں رپورٹ اندر دے دیتی، پھر آپ ہی بول کے کہیں دی یہ چیز میرے مرضی دی نہیں۔ اللہ اکبر، یہ گوشت دلو تھڑا کنے کم دے رہے ہیں بھئی اکبر؟ اللہ کون ہے جس نے زبان نو بولنا سکھایا، قوت گویائی عطا فرمائی، اور جڑے لوگ بول نہیں سکتے انہوں کو پوچھو زبان دی قدر و قیمت کیا ہے۔ اس تو بعد اللہ فرما رہے ہیں
الم نجعل له عينين چاندی ورگیاں چمک دیا اکھا تینوں کنے عطا کیتیاں نے ایک اک خراب ہو جائے ساری دنیا دے ڈاکٹر ساری دنیا دے معالج آئی سپیشلسٹ اور بڑے بڑے اطباء ماہر حاذق حکیم حتیٰ کہ پیر بھی ڈر لا لو ولی بھی شامل کر لو ایک اک خراب ہو جائے پوری دنیا دے معالج تے اولیاء تے اتقیاء تے سرہ سرہا اور پیران عظام مل کے بھی ایک اک نہیں بنا سکتے اللہ اکبر اگر بنان گے تے کوئی پتھر کا ڈیلا پان گے ویکھ کے خوف آئے گا اور کہن والا کہندا جے رب والوں ہو جائے تیری اکھ کہانی اللہ سارے دیاں اکھاں سلامت رکھے اللہ انہاں دی بصارت قائم رکھے اللہ بصارت نال بصیرت بھی عطا فرمائے کہ تیرے اندیاں تے نگاہاں دے اندر فراست آ جائے بصیرت آ جائے تدبر آ جائے تعقل آ جائے اور اپنے مالک دی پہچان دا عرفان آ جائے اے جے رب والوں ہو جائے تیری اکھ کانی کٹھی ہو کے آ جائے پیراں دی ٹانی دنیا دے گرواں دا اوے لگ جاوے میلا ہر گرو آوے تے نال اس دا چیلا سارے زور لاون اکیلا کدے بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا اللہ اکبر تے جننے تینوں سب کچھ ہی ایویں عطا آیا کیوں بھی کوئی مل دیتا ہے کوئی قیمت ادا کیتی ہے جننے تینوں سب کچھ ہی ایویں عطا آیا تو دے احسان دا کی مل پایا اللہ فرماتے رہے اے آسمان دی چھت میں تیرے واسطے پائی ہے تے چھت ایڈی اونچی پائی ہے اللہ اکبر والسماوات العلا بلندی والے آسمان میرے پتا سی تو تیر بھی چلانا ہے میرے یہ بھی پتا ہے تو جہاز بھی بنانے نے میرے یہ بھی پتا ہے تو راکٹاں دے تجربے بھی کرنے نے اللہ اکبر اس واسطے آسمان دی چھت نیوی نہیں پائی بغیر آمدن ترونہا بغیر پلراں دے اے کھڑے نے کوئی دیوار نہیں کوئی ٹیکی نہیں کوئی سہارا نہیں اللہ دے حکم نال کھڑے اور ایک وقت آئے گا کہ نہیں کھڑے رہن گے جب اللہ نہیں چاہے گا اذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم اللہ تعالیٰ نے اپنے حکم نال اپنی قدرت کاملہ نال بغیر کسی ٹیکی پلر اور دیوار دے ان آسمانوں کھڑا کیتا ہے اللہ اکبر یہ کدے واسطے بنے نے ساڈے واسطے پھر فرمایا الم نجعل الارض مہادا والجبال اوتادا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا
وجعلنا النهار معاشا. اے زمین بندیا تیرے واسطے بچھائیے، اینوں پانی تے رکھیا تے ڈگمگا رہی سی، پھر اساں پہاڑ پیدا کر کے میخاں دے طور تے ٹھونک دیتے، میری بندے دی زندگی ڈسٹرب نہ ہو جائے. اللہ اکبر. کہتے اللہ فرماندا انزل من السماء ماء، میں تیرے واسطے تیری روزی دا بندوبست کرن واسطے آسمان تو باران رحمت دا نزول فرمایا ہے. اے بدل چڑھن والا کون ہے؟ هو الذی یرسل الریاح بشرم بین یدی رحمتی ایلاهم اللہ. بارش تو پہلے، باران رحمت دے نزول تو پہلے اللہ ہواواں نوں بھیجدا ہے، جاؤ میرے بندیاں نوں خوشخبری سنا کے آؤ کہ رحمت دی بارش آ رہی ہے. اللہ اکبر. اے احسان کنے کیتا؟ مردہ زمین نوں زندہ کیتا رحمت دی بارش کر کے. اور ساڈے واسطے گلے، ساڈے واسطے فروٹ، اور ساڈے واسطے بہترین اجناس پیدا کیتیاں، ساڈے واسطے بھی اور ساڈے جانوراں واسطے بھی. اور اللہ تعالیٰ دعوت فکر دے رہا ہے، اے انسانا تیرے کھانے دا دسترخوان لگا ہوا ہے، بے شمار نعمتاں نال سجایا گیا ہے، لیکن اینو ہاتھ لاؤن تو پہلے، کھان تے پین تو پہلے، جے میرا بندہ ہے تے میں تینوں ایک دعوت فکر دے رہا ہوں، کھان تو پہلے اینا کو سوچ لے، اے تیرے دسترخوان تے مختلف نعمتاں نظر آ رہی نے، اے نعمتاں بڑھان والا کون ہے؟ اللہ. اللہ اکبر. اگر بندہ غور و فکر کرے تو اپنے منم اور اپنے محسن حقیقی تک پہنچ سکتا ہے، اس دا عرفان اور وجدان حاصل کر سکتا ہے. فلینظر الانسان الی طعامہ انا سببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وابا متاعا لكم ولانعامكم. تواڈے واسطے، تواڈے جانوراں واسطے اساں نے رزق دا انتظام کیتا ہے. اللہ اکبر. اور اس دے اندر کوئی دوسرا شریک نہیں. اللہ کہتا ہے میں اکیلا پیدا کرنے والا. اللہ اکبر. اللہ تعالی دی نعمتاں واسطے شکر دی بھی ضرورت ہے. اگر شکر کران گے نعمتاں دے اندر اللہ اضافہ فرمائے. اللہ ان شکرتم لعزیدنکم. اللہ تعالی آل داؤد نو کہہ رہے نے، اے داؤد دے گھر والےو اللہ دا شکر ادا کرو. حالانکہ داؤد علیہ السلام جنہاں دی نماز اللہ نو بڑی پسند ہے، احب الصلاۃ صلاۃ داؤد، یعنی داؤدی نماز نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ نے بڑی پسند ہے، داؤدی روزہ بڑا پسند ہے. ساری ساری رات داؤدی گھرانے دے افراد اللہ دی عبادت اور قیام دے اندر گزار دیتے. اس دے باوجود اللہ کہہ رہے نے اے آلے داؤد اللہ دا شکر ادا کرو. تو حضرت داؤد علیہ السلام کہتے ہیں یا رب
کئی فاش کرو گا اللہ میں تیرا کیویں کر کے شکر ادا کراں فان الشکر نعمت منک اللہ شکر ادا کرنا بھی تے تیری نعمت ہے نا جس کو چاہے تو عطا کرے ورنہ کتنے لوگ نے اللہ ہزاراں لکھاں نعمتاں دا وارث بنایا ہے شکر دی توفیق تو بد نصیب محروم نے کدے اللہ دی نعمتاں نوں یاد نہیں کیتا کدے زبان دے اُتے اللہ دے شکر دے کلمات آئے ہی نہیں اے بھی اللہ دی توفیق ہے تو اللہ نے فرمایا شکر تلان داؤد جب تو یہ کہتا ہے کہ شکر بھی میری نعمت ہے اور تو میرا شکر ادا کر دیتا اللہ اکبر کبیرہ کھیتیاں سرسبز ہے تیری غذا کے واسطے اے لیل خاندیاں ہوئیاں فصلاں مختلف قسم دے فروٹ درختاں نہ لگے ہوئے نے اے بندے تیرے واسطے اللہ انتظام کیتے نے اللہ اکبر کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے یہ سارے جانور تیری خدمت لگے نے یعنی زمین تیری خادم آسمان تیرا خادم سورج تیرا خادم چند تیرا خادم ستارے تیرے خادم دن تے رات تیرے خادم اے گھومنے والے بادل اے ہوا تیری خادم اے سمندر اور دریا اور پہاڑ تیرے نوکر اللہ اکبر اے ساری کائنات تیری خادم تو اکیلا مخدوم اللہ اکبر یعنی سب کچھ اللہ نے تیرے واسطے پیدا کیتا ہے جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے ہر شے اللہ تیری خدمت تیری چاکری دے اندر لگا دیتی ہے اے وکھری گل ہے کہ تو اپنے مالک دے انعامات نو نہ سمجھ سکے اور اپنے رب اور سچے حقیقی منعم دی پہچان نہ کر سکے پھر تیری بدقسمتی ہے اللہ کہندا ہے میں تے ساری کائنات تیری خدمت تے مقرر کر دیتی اللہ اکبر یا اللہ سانو زیادہ تو زیادہ اپنی نعمتاں دا شکر ادا کرنے دی توفیق عطا فرما آمین اے زمین تیرے واسطے اسمان تیرے واسطے بندے آئے دوویں جہان تیرے واسطے اور مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے اے آم تیرے واسطے انار تیرے واسطے اور باغ وچ آندی آ بہار تیرے واسطے اے باغ وچ آندی آ بہار تیرے واسطے اے سبز تے سبز آئے لار تیرے واسطے اے گچھے نی انگوراں دے تیار تیرے واسطے اللہ اکبر صرف سورج مکھی نہیں اکیلی تیری واسطے اے چمبا تیرے واسطے چمبیلی تیری واسطے اے سنگترا تے مالٹا انار تیرے واسطے اور باغ وچ آندی آ بہار تیرے واسطے اللہ اکبر او کئی چیزاں ناز برداری تیری واسطے گھوڑے پیدا کیتے نے سواری تیری واسطے اللہ اکبر مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے اور مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے
کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، اے آمنا دے لال جا رسول تیرے واسطے۔ لقد من اللہ علی المؤمنین، اے ذرا سورہ رحمان اٹھاؤ، اے قرآن دی دلن ہے، سبحان اللہ، قرآن دی 31 بار اللہ تعالیٰ نے سانو یاد دلایا کہ میری کیڑی کیڑی نعمت دا انکار کرو گے۔ فبئی آلائی، یہ سورہ رحمان، اے عروس القرآن ہے، قرآن دی دلن ہے، سنگار ہے قرآن دا، قرآن دی زینت ہے، زینت القرآن۔ اور اللہ نے اپنے نام نامی تو، مبارک اسم تو اس دا آغاز فرمایا، فرمایا الرحمن، رحمان یعنی رحم کرن والا، اللہ ساڈے تے کی رحم کیتا ہی، فرمایا اس تو بڑا کیڑا رحم ہے، اس تو بڑا کیڑا احسان ہے، اللہ مل قرآن، میں قرآن سکھایا ہے، یا اللہ کنو سکھایا ہی، فرمایا خلق الانسان، میں انسان پیدا کیتا ہے کدے واسطے، قرآن واسطے، کہ میں سنو قرآن سکھانا ہے، علمہ البیان الشمس والقمر، ایسا ترتیب دیکھنا، قرآن دا ذکر پہلے آیا ہے، قرآن ایک ایسا چراغ ہے جو قلب و نظر دے باطنی اندھیرے دور کرتا ہے، اندر دیاں ظلمتاں اور تاریکیاں نو مٹاندا ہے، اور باہر دیا تاریکیاں نو سورج تے چن مٹاندے نے، انہاں دا ذکر بعد چ آیا ہے، قرآن دا ذکر پہلے آیا ہے۔ اللہ اکبر، الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان والسماء رفعها ووضع المیزان اللہ تطغوا فی المیزان، ایتھے بھی اللہ نے فرمایا والسماء رفعها، آسمان نو بلندیاں عطا فرمائیاں، بہت بلند چھت اللہ نے ڈالی۔ تو اللہ ذوالجلال والاکرام نے اس سورہ مبارکہ دے اندر 31 بار بتکرار بار بار ایک گل آکھی، جی کوئی بندے دا پتر ہوئے تے اس تو ایک دو بار آکھ دی تو سمجھ آ جاندی، اللہ کتنی واری کہہ رہے ہیں، 31 بار، اور کی کہہ رہے ہیں، فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، او جنوں تے انسانوں اپنے رب دی کس کس نے نعمت انکار کرو گے، اینے اللہ دے انعامات نے، ہر پاسے ہر زاویے نگاہ دے اندر بے شمار اللہ دی نعمتاں آن گیاں، چھوٹی تو چھوٹی اور بڑی تو بڑی، اللہ اکبر کبیرہ۔ اور انسان کدے ساری زندگی سر سجدے وچ رکھ کے اللہ دا شکر ادا کرنا چاہے تو انہاں انعاماں دا حق ادا نہیں کر سکے، اللہ اکبر کبیرہ۔ ساری زندگی چاہے وہ زندگی 100 سال ہو یا 200 سال ہو یا 500 سال ہو یا 1000 سال ہو، اللہ دیا نعمتاں دا شکر ادا کرتا رہے تو پھر بھی حق ادا نہیں ہو سکتا۔ ابرو بادو مو خوشید و فلک درکارند، تاتنانے بکفواری و غفلت نہ خوری، ہما بہر تو سرگشتا و فرما بردار، شرط انصاف نہ باشد کہ تو فرما نہ بری۔ اللہ کہتا ہے چاند سورج ستارے
میں تے تیری خدمت تے معمور کر دیتے نے، اے ہواواں چلدیاں نے تیرے واسطے، بدل چڑھتے نے تیرے واسطے، بجلیاں چمکدیاں نے تیرے واسطے، اے سمندراں دیاں تلانیاں جلانیاں اور تلاتم خیزیاں تیرے واسطے، اے باغاں دیاں بہاراں تیرے واسطے، اے صحرا تیرے واسطے۔ اللہ کہندا ہے کیڑی شے ہے جیڑی میں تیرے واسطے پیدا نہیں کیتی، سب کچھ تیرے واسطے، لیکن تیری بندگی صرف اور صرف میرے واسطے۔ سبحان اللہ، میرے تو علاوہ تیرا سر کٹ جائے مگر آستانہ غیر تے جھکنا نہ پائے۔ اس واسطے کہ پوری کائنات ہر شہر تیرے واسطے تخلیق کر کے تیری خدمت تے معمور کر دیتی ہے، کوئی ایسی چیز تے بیان کر کہ جیڑی میں نہ پیدا کیتی ہوئے، کسے ہور نے بنائی ہوئے۔ اَيُشْرِكُونَ مَا لَا يَخْلُقُ شَيْئًا وَهُمْ يُخْلَقُونَ، کیا جنہیں تم اللہ کے سوا بہت کچھ جانتے ہو، مانتے ہو، سمجھتے ہو، گمان رکھتے ہو یہ کر سکتے ہیں وہ کر سکتے ہیں، ان کی بڑی پاور ہے، ان کی بڑی اتھارٹی ہے، لیکھ میخ مار دے دیں۔ اللہ کہتا ہے کوئی دسو یہ نہ کوئی چھوٹی جی چھپڑی پیدا کیتی ہوگی، اے ارباں خرباں کہکشاواں اور ستارے نے، کوئی چھوٹی جی تاری کسے پیر نے، ولی نے، نبی نے، فرشتے نے، جن نے، کسے چھوٹے بڑے نے ایک تاری بنائی ہوئے، سب کچھ کن نے بنایا، اور ہر شے جو بھی بنی ہے یعنی مصنوعات اس کا سانے صرف اللہ ہے، بنانے والا، تخلیق کرنے والا۔ تو سب تو پہلے انسان دی گل ہو رہی ہے کہ اللہ تعالیٰ نے جدو اس نو پیدا کیتا یہ بالکل کمزور ہے۔ بھئی سوچو بنان والے نے کتنا پیارا قدرت دا ہاتھ پھیریا ہے، مٹی دے اتے حسن چڑھا دیتا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر، سبحان اللہ۔ میں بھی مٹی، تسی بھی مٹی، زید بھی مٹی، بکر بھی مٹی، شاہ بھی مٹی، گدا بھی مٹی، انبیاء، اولیاء، اتقیاء، صلحاء، علماء، بادشاہ، سارے مٹی دے بڑے ہوئے ہیں، پر مٹی دے اتے ایسا قدرت دا روغن چڑھا ہے، ایسا ہتھ پھیرے ہے اور تخلیقی شاہکار بنا کے کائنات کے سامنے پیش کیتا ہے کہ انسان ساری کائنات وچو حسین ترین آسن ہے۔ اور اللہ کہتا ہے میں احسن الخالقین، میں بنانے والا ہاں، کوئی میرے مقابلے تے ایسا بنائے۔ اور ویکھو تسی اللہ دی قدرت کہ اللہ نے سارے نہیں کو جنہیں پرزے لائے، ہر ایک نو دو اکھاں، دو کان، ایک زبان، دو ہاتھ، دو پیر، ہر ایک دی وکھری وکھری ڈیوٹی، لیکن معاندرا نہیں ملن دیتا، شکل نال شکل نہیں ملن دیتی، رنگ نال رنگ نہیں، ٹنگ نال ٹنگ نہیں، کھنگ نال کھنگ نہیں۔ اللہ اکبر، ہنیرے میں اپنا جی آتا ہوئے تے دور پچھان لیتا ہے، ٹور تے ساڈے جی دی ہے، اور کھنگوڑا مارے اور جی اپنا، کھنگوڑے تو پہچان جانے ہیں۔ اللہ اکبر، میں نہ بنان والے تیرے تو سنگے جان، سبحان اللہ، تو کروڑا بنائی آنا ادھر اٹھائی آنا، اور جیڑا بنانا ہے انہوں نواں محاضرہ نویں شکل و صورت دینا ہے، ورنہ ماواں لڑ پیندیاں بچہ میرا ہے، دوسری کہندی میرا ہے۔ اللہ کہندا ہے میں خالق ہاں، تسی ایندا کم کر کے وکھاؤ تے صحیح۔ اللہ اکبر، میں کنے انسان پیدا کر رہا، عذاب ہی پورے نے، مگر میں شکل نہ شکل نہیں مین دیتی،
انساناں کدے شیشہ ویکھ کے اپنے کاریگر دی تعریف ہی کر دیا کر. اللہم حسن خلقی فاحسن خلقی. اللہ جی میں میری تو شکل سونی بنائی ہے, میری صورت منموہنی بنائی ہے, میری سیرت بھی سونی بنا دے. شیشہ ویکھیا کر تے تعریف اپنی نہ کریا کر کہ میں بڑا حسین ہوں, نازنین ہوں, دل نشین ہوں, میں بڑا ہی پیارا بڑیا ہویا. اللہ کہندا اے بنان والے دیاں تعریف ہوندیاں نے, بنن والی شے دی تعریف نہیں ہوندی. مکان سونا بنیا ہووے تے کی ویکھن والا کہندا واہ اے بنان والیا, واہ اے بنان والیا, تے تیار کرن والیا کمال کر دتا ہی. تے میں کہنا فتبارک اللہ احسن الخالقین. آؤ ذرا سورہ مؤمن دی طرف ارشاد کی ہوندا ہے, اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم. سارے کام کرنے والا ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. سبحان اللہ. اللہ کہندا ہے میں رب العالمین ہوں, میں برکتاں والا ہوں, اے تہاڈے نقشے میں تیار کرن والا. اللہ اکبر. پہلے دن دا بچہ دنیا تے جے تشریف لیا ہے, قدم رجع فرمایا ہے, اینوں بولنا ہوندا نہیں, کوئی زبان کوئی لینگویج اینوں نہیں آندی, نہ انگریزی, نہ فارسی, نہ اردو, نہ ترکی, نہ سنسکرت, نہ پنجابی, نہ بنگالی, کوئی زبان نہیں جاندا. تے کہندا کہ یا اللہ مینوں بھوک لگی ہوئی ہے, بولی بھی کوئی نہیں آندی, اللہ میں کیویں فیڈ منگاؤں, میں اپنی ماں نوں کیویں آواز دیاں. اللہ فرما دے نے تینوں کوئی بولی نہیں آندی تے نہ سہی روئی پاؤ. اللہ اکبر. تیرے رون نال میں تیری ماں نوں گل سمجھا دیاں گا, او تیری آواز سنے گی, اور رحمت دا پیکر تے مجسمہ دوڑ کے آئے گی. رحمت دوڑا مجسم بلکہ کوئی آ گئی. اللہ اکبر. تو ایک بچہ مشہور ہوتا ہے تیوی دوڑ کے ہوتی ہے کہ ماں بولے نا, جب مشہور بچہ ایک دن دا, دو دن دا, چند دن دا, ان بھوک لگتی ہے, اے بیچارہ دوڑ کے آنا ہے, اے دوڑ کے آنی ہے دی ماں تو بیوی آنی ہے, ماں آنی ہے, دن کون بلانی ہے, ماں جے جگہ گلی ہوئے آپ گلی تھوڑا لے جاندی ہے, اور سکی جگہ دے بچے کو لے جاندی ہے کون, بیوی کے ماں. اللہ اکبر. اے دا دکھ میں کے درخ جاندی ہے بیوی کے ماں. اللہ اکبر. پھر ماں مقدر ہوئی نا, رحمت دوران جیسن بلکہ کوئی آ گئی, جس کی شفقت دے کر خوش و غیرت شرما گئی, رونے والے کو ادھر آئی ادھر بہلا گئی, اور کیوں نہ ہو اس کی ادا سے اس کا مطلب پا گئی. ایک دم میں اس کی نوا کو سمجھ لیتی ہے یہ, کوئی دیوانی ہے ہر دم
نظام کی نظریاں
بدام تور کا ہوں سی مگر ہر کی آپ کتیا بجیا ساتھ نہیں دیں گے یوسف پڑھا کیا لگا یوسف کوئی سندر موج جوانی یوسف آخیا کسے بیار ویری نہیں نشانی اپنی اکھاں نال ویکھ ہے دم کران آئے بیچاری ایک بی بی ایک تھاندار اور اس بی بی نے تھاندار کی کیتی ہے اللہ معاف کرے میں مشاہدے کی بات کر رہا اور موقع پہ روک پان والا پتا نہیں اتنے اگر ان ساری اتھارٹی ختم ہو گئی میں کہ بی بی ایک دے نہ کر آخر وہ تھاندار ہے ہاں جی چپ کر لو یہ تھانےداری کی ایسی ایسی اللہ اکبر بھائی سارے دم محتاج ہو گیا اولاد دم محتاج ہو گیا کبھی سوچیا ہے کہ محنت دے مارا کون ہے تو واپس لے مارا کون صرف اور صرف اللہ ہے اللہ اکبر کبیرہ اور جناب ایک بندہ رنگ کا شاہ کالا مسلی برادری کا تعلق سی تو دیر والا پر مل آیا اور پگ بندی دو شرے کدے اگے بہ گئے ایک ذمہ دار کو رستے میں کہنے لگا بھائی گانے بھی تو میں فلانی جگہ جا رہا ہے رستہ کی رہنمائی چاہنا اور دسیا فلان تر کوئی گاؤں ہے یا دیہات ہے پھر اس نے سوال کی تیار ہے بڑے تورے تو کٹے ہوئے ہو سکے دوانی کے ٹان نے یہ دوانی کے ٹان نے خیر چند منٹ کی منگل سی ختم ہو گئی کچھ سال گزر گئے اس بعد اس سے رستے آیا اس سے اپنے دین و کارم میں رستے پر حال کیے پگ سکتے ہوئے بال بکھرے ہوئے نے ایک بچہ اس کر دیتے ایک بچہ اس کر دیتے ایک امید آیا ہے دوسرا پیچھے ٹوٹے ہو میرے وہ زمیندار انہیں اپنا جنیا تو کوئی تو نہیں جانے بتا ہوا آندہ ہوئی ہیں اگر پھر وہ جانے کتنے گئے ہو سکے پچھے کاری ابھی آ رہی اللہ اکبر ان سارے ٹائر پل کے رکھ دیتے ہیں اور دوستوں سدا نہیں جو رہنا یہ چیزاں سدا تیری غلامی تیرے نیم تیرے نقش تیری رانائی تیری زبائی تیرا حسن جمال مال منال اے فضل کمال جاہ جلال اے دولتا اے سربتا اے اقتدار اے وقار اے تاج و تخت سدا نہیں رہنے نبیاں قیدی بنا دے اللہ اکبر یہ میرے رب کی شان ہے اس واسطے بندے کا کوئی اختیار نہیں
اللہ تے بندہ کی اور تلاں دے وچ چلے جا رہے تلاں دے ہر کوڑیا اور تلاں دے ہر کوڑیا اللہ اکبر تلاں دے وچ چلے جا رہے اور تلاں دے ہر کوڑیا اور تلاں دے ہر کوڑیا اللہ اکبر کبیرہ اور پھر کی کہندا ہے اللہ الذی خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار بابا جی کتنی پیاری منظر کشی فرما رہے ہو پانی دی پلے دیتے اور مورت بنائی جنے شکل سجائی جنے اللہ لو پھر لتھڑا تے بھوٹی جی بنائی جنے نال دنائی جنے ہڈیاں تے چن چار اکلاں نوں مریا اور مٹی دے اکوڑیا اللہ اکبر کبیرہ فرماندے نے چل پہ مشین پہلے دن چیک مار کے چل پہ مشین تائی کہتی ہے بچہ رویا نہیں بچے دے اندر کوئی پانی نہ پھاڑتے ان رونا چاہید ہے اور رویا اس کا پہلا اعلان ہے حیات مستعار کا کہ میں دنیا پہ آ گیا ہوں اللہ اکبر اور چل پہ مشین پہلے اور جب چیک مار کے بنا کے سوار کے بیٹ بیٹ میں کھلائے سج کھپ تار تار کے بنا کے سوار کے بلد زبان بد چھاتیاں مچڑیا کلم میرا کوڑیا اللہ اکبر قد تاج سونا تیرا قد تاج سونا تیرا سونیاں نے نور دا بریمال موریاں نے نور دا سارا جگ بنیا ہے خاطر تیریاں ضرورتا اور چھڑ دے قدور دا تھاگیاں اللہ اکبر سارا جگ بنیا خاطر تیریاں ضرورتاں او چھڈ دے قدورتاں چوپیاں نو یوسفا او چوپیاں نو یوسفا جن نے حسن تیرا جوڑیا کلاں دے گھوڑیا اللہ اکبر اندروں مشین جے کر ویکھے نظر مار کے اور پرزا پرزا تاڑ کے اے اندر یعنی اے داخلی کائنات جو ہے کسے انسان کو اپنا پتا نہیں میرا جگر کیسا ہے میرا میدا کیسا ہے میرا کتا کیسا ہے میری انتریاں کیسیاں نے اور میرا اندر کا نظام کیسا چل رہا ہے کمال پہلے دن اللہ تانا تر دیتا ہے اے اندلیاں اپنا کم کر رہی ہیں میدا اپنا کم کر رہا ہے مسانہ اپنا کم کر رہا ہے ہر چیز اپنی اپنی ڈیوٹی دے لگی ہے اگر مشینری خراب ہو جائے بھائی ڈاکٹر جڑے نے ہور خراب کر دے اللہ انہاں تو بچائے اے اندر مسیحا مسیحا ادھر حرات دے اندر حرات ایک قاری صاحب افغانستان دا ایک شہر حرات اتھے طبیب سی تے جیڑا بھی مریض ہوندا سی وہ بچ کے نہیں سی جاندا عزرائیل ایک دن اللہ دی بارگاہ وچ حاضر ہو کے کہن لگا کسے شاعر نے شعر لکھے نے فارسی دے کہ عزرائیل جا کے کہن لگا یا اللہ یا تے میری ڈیوٹی اے نوں دے چھڑ جی تے مینوں فارغ کر دے کیوں اگر میں ایک مارنا اے 100 بندہ مار چھڑدا
یہ میرے نال بھی زیادہ تیز ہے. اللہ اکبر. تو ایسے مسیحا کی ضرورت نہیں کہ بجائے زندگی عطا کرن دے. ہاں کچھ نیک لوگ ایسے طبیب اور ڈاکٹر ہیں، سارا زمانہ ایک جیسا نہیں، مگر خال خال بہت تھوڑے. تو جڑے درد رکھتے ہیں یہ واقعی انسانیت مسیحا نے، مگر اکثریت جناب خنجر تیز کر کے بیٹھے ہوئے نے. اور کئی بار جی آپریشن کرتے کرتے مریض دا آپریشن مکمل کیتا کینچی اندر رہ گئی. ہاں کئی بار ایسا ہوا ہے بلیڈ اندر رہ گیا، کینچی اندر رہ گئی. اتنا خیال نہیں کہ حالات جراحی تو کم از کم اسی سنبھال لیے، تو اللہ تعالیٰ ایسے موالے تو بچائے. اللہ اکبر کبیرہ. ہاں یہ بھی سارے واسطے اللہ کا احسان ہے کہ اگر اللہ نے کسی نو طبی شعور عطا فرمایا ہے ڈاکٹری دا، اپنے وجود نو سمجھن واسطے، یہ بھی اللہ کا انعام ہے. مگر ہر بندہ تو ڈاکٹر نہیں، ہر بندہ تو معالج اور حکیم نہیں. نبی صلی اللہ علیہ وسلم دے پاس ایک آدمی آیا، یا رسول اللہ میرے بھائی نو پیٹ سخت تکلیف اور درد ہے. آپ نے فرمایا جاؤ اس نو شہد کھلاؤ. شہد کھلایا، یا رسول اللہ وہ تو درد تیز ہو گیا ہے. فرمایا شہد کھلاؤ، پھر گیا شہد کھلایا، پھر آیا یا رسول اللہ درد اور تیز ہو گیا ہے. فرمایا میں گیا شہد کھلاؤ، تیسری بار جا کے شہد کھلایا، آیا کہتا یا رسول اللہ آرام آ گیا. فرمایا اللہ دا فرمان سچا ہے کہ شہد شفا ہے، تیرے بھائی دا پیٹ جھوٹا سی. اللہ اللہ نے اللہ تعالی دا فرمان سچا ہے کہ اس دے اندر فی ہے شفاء للناس. اور نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تواڈے واسطے دو چیزاں، علیکم شفائی، دو شفا والیاں چیزاں لازم نے، العسل والقران، یعنی شہد اور اللہ دا قرآن. یہ دو چیزاں شفا دین والیاں نے. تمام امراض روحانی، جسمانی، ظاہری، باطنی الحمدللہ تجربے میں آیا ہے. اور میں ایک چھوٹا جا واقعہ دسن لگا، یہ اللہ کا ساڈے تے کتنا انعام ہے کہ اللہ سانو قرآن عطا فرمایا. ایک جوان لڑکی اور وانڈو نال اس دا تعلق ہے، اے سجا بازو مڑ گیا، اے انگلا بند ہو گئیاں، کھل دیاں نہیں، بازو نو درد ہے. کئی دن تک بڑے سینئر ڈاکٹر کول پھر کے آئی. میں اللہ دے قرآن دی شفا دا تذکرہ کر رہا ہوں، جو میرا مشاہدہ بھی ہے، پریکٹیکلی بھی ہے اور تجربہ بھی ہے. میری کسی نے دس پائی نہ چیز دی، میرے کول آیا. میں کہ میں کسی ڈاکٹر دے متھے نہیں لگن دینا، اس شرط تے میں دم کراں گا. الحمدللہ اج یارواں دن ہے اوہدا ہاتھ کھل گیا، اوہدا گٹ سیدھا ہو گیا. سبحان اللہ. اے انگلا جڑی گئی سن، اور میں کی کیتا، صرف میں دم کرنا اللہ دا کلام پڑھ کے. تو کتنا بڑا انعام ساڈے تے ہے کہ اللہ نے سانو قرآن جیسی شفا عطا کرنے والی کتاب عطا فرمائی. اور اقبال دی میرے بات ایک یاد آ گئی، فرما دے رمبا بندے صوفیو ملا یسیری، حیات حکمت قرآن گیری. فرما دے نے تو مولوی صاحب دا اور صوفی صاحب دا قیدی بن گیا ہے، تو انہاں دے پیچھے پیچھے ٹرنا ہے. کدے قرآن نو بھی پوچھ لیا کر، میں زندگی کنے گزارنی ہے. کدے رب دے قرآن نال بھی مشورہ کر لیا کر، کدے رب دے قرآن نو اپنا رہبر تے رہنما بھی بنا لیا کر. بندے صوفیو ملا یسیری، حیات حکمت قرآن نگیری. با آیا تشترا کارے جو زینے، با آیا تشترا کارے جو زینے، کہ علی یاسین او آسام امیری. صرف این تعلق
زبانی نکل دی پی یاری یاسین پڑھو دی با آیات اشترا کارے جزینیس کہ از یاسین او آسان بمیری اللہ اکبر. تو قرآن بھی اللہ نے بڑی نعمت دے اور صاحب قرآن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اللہ دی بہت بڑی نعمت نے. اینا نعمتاں دی قدر کرن دی کوشش کرو اور اللہ دی محبت بھی بہت بڑی نعمت ہے. یا رب بخش محبت اپنی. اللہ دے رسول دعا فرمایا کر دے اللہم انی اسالک حبک. اللہ میں تیرے کولوں تیری محبت منگنا محبت دے دے جدے نال تو محبت کرنا ہے. اللہ جو تیری محبت دا طالب ہوئے مینوں محبت چاہیے. بابا جی فرماندے نے یا رب بخش محبت اپنی حب نبی سرور دی. دوستو خیبر دی جنگ ہوئی, خیبر دی 9 ہجری دی بات ہے. بڑا مارے غنیمت آیا. اللہ دے رسول دے حصے دے اندر کچھ چادراں آئیاں نے, کچھ خچر آئے نے, کچھ سونا تے چاندی آپ دے حصے وچ آیا ہے تے ایک گدا بھی آیا ہے. ایک گل بڑی توجہ نال سنن والی ہے. حافظ ابن کثیر نے اور ابن قیم جوزی نے اپنی کتاباں دے اندر اس دا حوالہ درج کیتا ہے. فرماندے نے اس گدے دے وہ گدا جیڑا غنیمت دے اندر اللہ دے رسول نو اپنے حصے وچ آیا ہے, آپ نے پوچھا او گدیا تیرا نام کی ہے؟ اللہ اکبر. تو اس گدے نو سوال کیتا, او کہندا جی میرا نام یغفور ہے. میرا نام, اور ایک روایت یہ ہے کہ وہ کہتا میرا نام یزید ابن شہاب ہے. یہ گدا کہہ رہا ہے. اللہ دے رسول میں تانوں اپنے بارے دسنا چاہنا ہوں, میں اس عظیم نسل وچوں ہاں جدے وڈیاں نے یعنی میرے پیو دادیاں دے اتے نبیاں نے سواریاں کیتیاں نے. اللہ اکبر, یہ اللہ دے احسان ہے. اللہ چاہے کسی جانور تے کر دے. اللہ دے نبی سونے میرا خاندان وہ ہے, میرے آبا و اجداد دے اتے اللہ دے نبیاں تے پیغمبراں سواریاں کیتیاں نے, اور انہاں وچوں ایک میں ہی رہ گیا ہاں. میں ایک یہودی دے کول ساں اور یہودی میرے تے سواری کرتا سی, میں انتم اس نو گرا دیا کرتا سا, میں اس دا پشت تے بیٹھنا گوارا نہیں سا کرتا کہ اے بے ایمان مشرک ہے. اللہ اکبر. اللہ دے نبی سونے ہن میرے وڈیاں وچوں میری نسل تے خاندان وچوں ایک وی نہیں رہیا سوائے میرے تے نبیاں وچوں تسی ہو جو دنیا تے زندہ نے. اللہ اکبر. میں چاہنا وا میرے تے احسان کرو. اللہ نے میرے وڈیاں دے تے بڑے احسان کیتے سن, تے جے تسی میرے تے سوار ہونا پسند کرو مینوں اپنا مرکب بنا لو تے میری خوش قسمتی ہوئے گی. آپ نے فرمایا ٹھیک ہے, آج تو بعد میں تیرے تے سواری کریا کراں گا. وہ بڑا خوش ہو گیا. آپ نے ایک سوال اور بھی کیتا, ہاں بھائی یزید کیا جفتی پسند کرو گے؟ کہندا جی نہیں. اللہ اکبر. فرمایا پھر آج تو بعد تو میرا قاصد پیئے میرا مرکب پیئے. کسے صحابی نو بلانا ہوندا تے آپ اس گدے نو کہہ دیندے فلانے میرے صحابی نو بلا کے لے. اللہ اور انہوں میرے نبی دی زبان دی سمجھ آ جاندی سی. جے تینوں نہ آوے میرے نبی دی زبان دی تینوں سمجھ نہ آوے تے میں کی کر سکنا, کھوتے نو سمجھ آ رہی ہے. اللہ اکبر. اور ایک روایت ہے آپ نے فرمایا آج تو بعد
تیرا نام یزید نہیں بلکہ یغفور ہے. تو جس صحابی کو بلانا ہوتا آپ کہہ دیں فلاں بلا کے لے آؤ, وہ جا کے دروازہ منہ نال کھٹکھٹاندا ہے اور صاحب خانہ باہر آتا ہے, یہ کہتا ہے اشارے نال کہ تانوں میرے نبی سونے بلا رہے. ہر بندے نو پتا ہے اے گدا یغفور جو ہے اللہ دے رسول دا فرستادہ ہے, آپ دا بھیجیا ہے. لہذا وہ صحابی فوری طور تے اللہ دے رسول دی خدمت وچ حاضر ہو جائے. اللہ دے رسول دی وفات تو بعد ہجرے فراق رسول دے اندر اے گدا اس قدر بے تاب ہو کے پھرتا ہے, اپنے راکے پر اپنے شاہ سوار نو تلاش کرتا ہے, حتیٰ کہ ایک کنویں میں چلانگ لگا کے مر گیا ہجرے فراق دے اندر. اللہ اکبر. جانوراں نو اتنا تعلق ہے, چیزاں بے جان چیزاں نو اتنا تعلق ہے. یارو ساڈے دل وچ خدا دی محبت نہ ہووے, خدا دے نبی دی محبت نہ ہووے, دعا کرو نا یا رب بخش محبت اپنی. سارے آمین. اللہ دی محبت مل گئی تے سب کچھ مل گیا, ٹھیک ہے نا. یا رب بخش محبت اپنی او نبی سرور دی, پا دے خیر نہیں او گھٹ جاندی, اللہ دولت تیرے کر دی. میں ڈار تیری ہو گئی تیری تے تو باں پکڑی میری, زور نہ چلے نہ گن پلے میں کس طے کراں دلیری. عبد ستارا پڑھ لا تک نہ تو تے نہ امید نہ ہوئی, پکڑ پیالہ منگن والا تے جا دربار کھلوانی. اللہ ساڈیاں کوتائیاں لکشاں خطاواں زیادتیاں اور معصیتاں سانو معاف کر دے, اللہ ساڈے کولوں تے بڑا کچھ ہو جاندا ہے. اللہ تو غفار غفار الذنوب ہے, قابل توب ہے. اسی تیرے کو سچے دل نال معافی دے خاص گار ہاں, تیرے آستانے تے آیا تیرے محتاج ہاں. اللہ تیرے عاجز اور نکمے گناہگار بندے ہاں, تیرے کو معافی منگنے ہاں. اللہ سب سارے نو بخش دے. اللہ اے آخری جمعہ ہے رمضان, فرقت دیاں کڑیاں قریب آ رہی ہیں, جدائیاں دے کے رمضان جا رہا ہے, جانے والا ہے. پتہ نہیں اگلا رمضان ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں. اللہ یہ تیرا انعام ہے ساڈے تے کہ سانو تو رمضان دیاں سعادتاں اور فیوز اور برکات تو زندگی دے اندر ایک بار پھر اس مستفید اور مستفید ہون دیاں توفیقاں عطا فرمائیاں. اے اللہ ہر مسلمان دے دل دی حاجت نو پورا فرما, اللہ ساڈے تے راضی ہو جا, تاں ساڈی عید ہوے گی. جے تو ساڈے تے ناراض رہیا اللہ ساڈی عید نہیں بن سکے گی. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.